Cejna Remezanê nêzîk dibe û bazarên bajarê Qamişlo jî di tevgereke pir çalak de ne û hêzên ewlekariyê jî di amadebaşiyê de ne. Li gorî firoşgehan got nirxê malên firotinê ji bo cejnê 50 ji sedî daketine û ev yek hatiye ji ber ewlehiya herêmê û vekirina riyên di navbera Bakurê Sûriyeyê û bajarên mezin mîna Şam û Helebê de. وحركة فاوند بينك يعني قلقي قلقي باش بالنسبة لاسعار اسعار صالادي تشيقو بهزار ورقي بون ايصال بينز ورقي يعني فرق اسعار قلقي شيبويه يعني جو ايصال جو نما سلام موسم ما موسم بان حركة سوق تنبو بس انه موسم تنبو واسعار داكتن حركة شيبو انه عالم ديتن جو تشت ارزان بون وبالنسبة لجوا عيد فاون سوق بيني يعني يرو نروجا حركة سوق داقرتي وتشتكتي تنيه. Şaredariya mezin a bajarê Qamişlo jî ew jî çavdêriya bazaran dike û nirxan kontrol dike. اسعارها بجي تهم ام سر اسعارها جي ام وقت بيجي ام بتشكي دجدين يعني باش اليه ملت ما ام الي كان ملت يعني كونا ام شهر دارينا شعبي ملت حمل ما يعني ايامي عيده وام تنسيق كنت بهر سازيه خرا جبو خاطي كاري عيده وام في كاري تكن يعني اف كاري ما. Di cejna de asta metirsiyên ewlekarî jî pir bilind dibe. Ji bo metirsiyên ewlekarî hêzên ewlekariyê di amadebaşiyê de ne û çavdêriya bazara dikirin. هذا ام الفيدينا بريس ام كريم الفيدي بس شهر ساعات او هي تايبت فراسنا بس وكيا بري سيرو بري عيد بسيرو جاب شارو جا كيفنا سنفاردا جو مثلا حالك ارهابي حالك مشكلة شيء بانك فتنه بكن شو بكن انك مشتبه اما بقولن كريم الفيدي بس شهر ساعات بري ناكب بس شهر ساعات والفيديو تقريبا ام ناشنا ماله حتى عيد شفا عيد ام دشنا مالي بس الشهر هذا قبل حاضرين تيجي ملت الورق قصدي مثلا اريكاري ب ام اريكاريا واتكن مثلا هناك جي صار كي او ناس هناك جي مشكله كبار تشي دزي بار تشي ام بوارا اريكارن. Welatî jî kêfxweşiya xwe bi ewlekariyê û daketina nirxan tînin ziman. Hêvî dikin ku cejna wan bê pirsgirêkên ewle derbas bibe. ولا اسعار باشن يعني الجوري صار اي صار حمد جي زحفه اسعار جي باشن جي واصل لتر باشترن ارزان ترن جي وعيدا ملت حم ان شاء الله تعالى بكيف وخشي درباسكي خير سلامة درباس وعيدا ملت حم بيروز ان شاء الله. از بينم عيدا ما قلقي باشا افيرو سيرو جا مواطن قلقي استقبالتي دنيا روجيه عالم برو نايسوكي كيما عالم بيش دي قلت افتري دفقريت ميت بجيني قوي جوك يقولوا برومانسيه باقجه وعالم فعلا استقبال قلقي باشا. Li Qamişloyê mîna bajarên din yên Bakurê Sûriyeyê bazar beriya cejnê pir çalak bûye. Sedemên vê yekê jî daketina nirxê malên firotinê û ewlekariya herêmê ye. Zana Omer Dengê Amerîka, Qamişlo.